نعي ننقساغس شهنستا إلو وسيدني بلعنا مستنا انتاي كم زخونكو أي فلتن بقى كابو مفلاي أبي ولدي أي مواسبتنان أواريد كنا أي نابلو سلام تاعي رساخون فتوات خطاتلتين وعب سلام مساخهم لو ما تحزلكم سمساخ مدب دما مدب انتاي تمخرون الزبل حمت حفتي صحافة لي سانتا أي حسلكم مسئ كم تقول جيزي إذا حفتي سانتا أم بيم سوداهو حسابي ككافل أيه نسخاتكم من زانت حفتنا سمعهم سوداهم حسابكم من مخرجوا من أبكم إنتن خسفر لا أقدي ما بتحتنا كلا بوكم يفتو نبزان إذا حفتنا زانتا قبلكم سنة مكتسال إذا إذا حفتنا زانتا كم زي سبل أبي سلام كيف زحزم بيتي أنا ون كم زيتات للنس نشتي مخرج رخبكم أنا ون بغلدش حن عصر تغلتن عام تمرت أبعصر شو عتعد مي كلهو سدتي بقسمه كاب مغلا حاوي حزو مالي سني خديه بقى أنسي أبزي ترقم سئنا اللي يبلمو دنجلي خوكو كي تمر أخي دق أي توزني خي إلو مالي سني كندي بخيتها ماليسة كابو أي قسن كون كورونا أركيوني كي وز أخو حري له نزحويت إلا بلاي مويته بدي حريو عقرقري فتأرمو بخلتش حن عصر سلستن عامة سمهرت حاجاي كتماي خيد مسحواتي غمت أمو أبو مزخوانا وديك أرارب بمحزنة كابو دحرس توسن أوارح يفكرك أيه ناسا يكوني إبلا نمو نانو أنا كم حاوة أيه سريئك هاولمو بزحي لمنن يا أبي كابو كننك أساقسيلنا كتما وزينا بدحريو زبلع بليعنا ستا مستنا كابو مفلاي أبي شعوك ريو يدلي كابي كفلا أيدليون بقى دنجلنا يبخمزو وسيدوا كمرعاوك أيه يبلا نمو حرا يبلو أوشت سلست أوارح كله دفزئيمو سدراي ون أي مواسبتنان تشدوزي بآخذ هواريدنا إينا إيلوم سوي قومني كيده أب كل التسومن كابز مرعو حداري حيزة كده شجر حليفو بيت خرستيان كيده صولتي جبر نيرة تحرشهم من تورحي سخنا كبيد نجارك إلى الكبلاني فلتاني بدحريو سانتا العيلة نجازاي كيده كلهم سدراي تحاجوسهم مولو يجبر الكي إيلومني بخندي رسي عيو أقعد آمن تاريخي ونجن بقى كابو كفل عيدل بقى إيدو تشبيته سلام انتي ليو بقى مسؤوي حادر اتناي سدت حسابي مورالي كله كرتم تميلو كابو أبكل تشحن عصر شدشتن عامة مرت عباي حفتي يتقوداني كبس حنيلو مزيو وصلي إلى باريريو تمسكن إلى كابو سدت وزي عداي كفيلة وديه تمسكن سدرايون حاجيزة حجي كلت عامة كير له أب سدت إنا حجي أبو خلقو مخرد ليلو زلقو أفكار لني ليلانا بأكاليو تراخيبنا بزخونا قاتامي ودعت أيو الناس مشاكنا سلكة لواويتنا نداول فتيو فتيني كحسر الكي بقات فغيرنا حاوينا كيريو كاب حلفكي تمهاري فلطيون قدم إلوني إشي لا دحرش الدشتوارحي تراخيبنا لوهيو سمعيتي كاب قاس أيو سرد ألي أنا حاجة تحيزو عد خيرو نعي إلوني أنا حجة تسديده نسخاون كمو بزح جيزة أيو تملالي سمو كن كيسر حي حزو كابو انت يكن بلع إليو أمو بسدراخ ود الكيب لأنمو إشي كن على مايكس كعز الساقع نعي كي تبلني إليو صغيلو ملسي آي هابنن نسو أي تمرعون أنا كن كم تزبل كوي تمرعي أيه كلو علي لي أيه خاعة ساقا ما يبلون إلو نيرو حجو كن فريحة حادا جيزة دويلو كمرعو أفقد ليمو فتحيا كما تسأنا باخ إلوني تسأللي له كما يقول نستيتي كبدلا أنا بلني كم يجيره كأوقع يفكر أيه كم قال إلوني تحار دويلو كي تتقل من نسل الزفرحية كفتنك إلنبر النامس أخويا نابو يفكرك أيه إلوني كن كنت أنسي إخي إيو إلوني أبزعدي نايمت ناس مدب أي باللين إليه سلزي فرحات لني أبيه جلس كبلن زحفتي زفت وكي سدتني حافت غيه يكرتها صحفة بزي حلكي بمسنجر تزرخ بكي دسم بلن نيرو ناتا قديس كمالس اللي زان بيتي سبليو زان تا كبت حفتي كمانا كما خرك زدلي كابزان تخست حزكوه قدامي مالت نسخي نفسخي أتحيتكي أو قديلكي أي سرعية نسو ملو نسخجن أو قديلكي ترعية نابن نسخي تمرعي خسل استفاتحي نسوجن سلا زي تمرعوه سلا زي تفاتحة نسخي كم زتحاتكي نسوجن كم زل على غير كن حرتر إياه وينكي كم زحجة سقية زلخي إخ ناس سقى أخذت نبري نسخ زتحاتك عين السمعيت إن حرت سمعك كلاتكن كم زعين السمعيت بمرعان بفتح راح زي كونس بزخونا نجارسي زقودة لنجار علني الكن حرت حاسب وينكي نسوجن اللي عليه غير كن حرت حاسب ويا وينكي حدا
ዝኾነ ገዛእን ተገዛእን ኮይንኩም ኢኹም ትነብሩ ማለት ናይ ፍቅሪ ዘይኮነሲ ናይ ምግዳል ንኣብነት ከምዚ ሕጂ ኣብ ክልተ ዓመት ዕላማ ከየሳኽዐት እንተዘይጠኒስኪ ወይ ዓዲ ተዘይመፂኺ ወይ ከዓ ከምዚ ተዘይጌርኪ ወይ ንፈላለ ዝብል መፈራርሒ ክጥቀም ከሎ ንስኽን ተገዛእቲ ንሱ መፈራርሒ ንሱ ኣዛዚ ንስኽን ግን ኩሉ ዝበለክን ነገር ተዓሚትክን ናይ ምግባር ተዓሚትክን ህይወትክን ዕላማክን ብዙሕ ነገርክን ናይ ምኽሳር ህይወት ይክህልወክን ማለት እዩ ስለዚ ንስኺ ዝኾነ ነገር ሃሊኪ ወይ ተመርዒ ክተፋትሕ ወይ ንሱ ተመርዒ ስለዘይተፋትሐ ማለት ዝጎደልክ ሰብ ምልእቲ ዘይኮንክ ሰብ ኢኺ ማለት ኣይኮነን ካብኡ ተፈሊኻ ተተንፍስ ዘይትኽእሊ ክትነብሪ ዘይትኽእሊ ካልእ ወዲ ክጥምተክ ዘይኽእል ዓይነት ጓል ኢኺ ማለት ኣይኮነን ቀዳምነት ከምዚ ዓይነት ስምዒት እንድሕር ሃሊኪ እዚ ስምዒት እዚ ክትውግድ የለኪ እንድሕር ኣ ዘይወጊድክዮ ምንም ዓይነት ውሳነ ክትውስን ከም ዘይትኽእሊ ኢኺ ንነብስኺ ተእምን እያ ማለት እዩ ካልኣይ ከዓ ከምዚ ሕጂ ዝብለክ ዘሎሲ ንስኽስ ኣብ ክልተ ዓመትኪ ዕላማኸ ዘየሳኽዓኺ ንስኺ መጅሁል ንሱ መጅሁል እሞ ከዓ ምዝ ሕጂ ዘሎ ናይ ስዑዲ ኩነታት ሲ ሓደ ኣብዚ ሓለፈ ቀሪበያ ዝነበርኩ ዛንታ እንድሕር ሰሚዕኽን ኣኾይንክን ባዕልኽ ንስኺ ሰሚዕኽያ እንድሕር ኣኾይንኪ መጀመርያ ኣብዘይ ሓሰበትሉ ኣብዘይ ተዳለወትሉ ሰዓት እንተዘይ ጠኒስኪ ኢሉ ኣገዲድዋ እያ ጠኒሳ ብድሕሪኡ ድማ ስራሕ ከቢድ ስራሕ እውን ስለትሰርሕ ጥንሲ ኸይድዋ ከመይ ገይሩ ተቐይርዋ እንታይ ኢልዋ ብድሕሪኡ ድማ እንደገና እንተዘይ ጠኒስኪ ኢሉ ከዓ እንደገና ኣገዲድዋ ኣብዘይ ሓሰበትሉ እንደገና ከዓ ካልኣይ ጠኒሳ ከብዳ ምሪሓ ንሳ ዳዓረብ እናሰርሐት እንታይ ዓይነት በደል ይብድላ ሪከርድ ሰዳትለይ ፅሑፉን ፅሒፋትለይ ኣቕሪበየ ነይረ ብጣዕሚ ውሽጠይ ዝተንከፈትኒ ስደተኛ ሄዋን ማለት እዩ ናታ ሰሚዕኽያ ተኮይንክ ናታ ንባዕሉ ሓደ ዓብዪ ኣብነት እዩ ንዛንተኸይ ሓደ እንድሕር ደኣ ክኸይድ ደልዩ ሓደ ወዲ ወይ ንፈላለ ወይ ከምዚ ንግበር እንድሕር ኢልኪ ንኸይትፈላለዩ ኢልኪ እታ ወይ ኢሉ ዝሓተተክ ሕቶ እንድሕር ደኣ ተግቢርክ እያ ምፍልላይ ኣይተርፎን ፅባሕ ንግሆ ንስኺ ዕላማኸ የሳኽዓኺ መጅሁል ኮይንኪ ምዝ ሕጂ ዘሎ ስራሕ ናይ ወዳት ምግደፉ ናይ ወልድ ንባዕሉ ሰብ ከመይ ደረጃ ኣሎ ምዝ ሕጂ ዘሎ ኩነታት እንድሕር ደኣ እስኺ ጠኒስኪ ክኸይድ እንድሕር ደልዩ ምኻዱ ኣይተርፎን ክቕየረክ እንድሕር ደልዩ ምቕያሩ ኣይተርፎን ስለዚ መን እዩ ዝጉዳእ ኣብ ስደት ከብዳ ምሪሓ ዳዓረብ ትሰርሕ ጠኒሳ ይኹን ሓሪሳ ዳዓረብ ትሰርሕ ጓል በይና እያ ኣብዚ ዓዲ ማለት እዩ ኣዴኻ ይትርኤካ ኣቦኻ ይርኤካ ኣሕዋትካ ይርኢኻ ብፍላይ ኣብ ስዑዲ ዝኽፈል መስዋእቲ ወሊድክን ውላድክን ካብ ሕቑፍኽን ፈሊኽን ንዓዲ ዝሰደድክን ካብ ኣየኒ ላዕሊ ስምዒቱ ትፈልጡ ኢኽን ዘሕለፍክንኡ መከራ ዝኸፈልክንኡ መስዋእቲ ትፈልጡ ኢኽን ኣይኮነን ዶ ስራሕ ዘይብሉ ኣፍቃሪ ሰብኣይ ሒዝክንሲ ወላ ዝሕግዘክ እናሰርሐ ኮይኑ ንስኽን ንሱን ተመሳሳሊ ዓይነት ስምዒት ተመሳሳሊ ዓይነት መስዋእቲ ትኸፍሉን ካልእ እሞ ይትረፍ እቲ ካብቲ ሓቑፍኺ ፍልይ ኣቢልከ ውላድክን ዓዲ ክትሰድዩ ከለኹ ኳስ እቲ ዝስማዓኩም ስምዒት ተመሳሳሊ ዓይነት ስምዒት ክስማዓኩም ኣይኽእልን ስለዚ ሓደ ነዚ ኩሉ ነገር ንስኺ ኣብ ክልተ ዓመትኪ ዕላማኸ ኣየሳኽዓኺ ኣብ ዝኾነ ነገር ኣይበፃሕኺ እዚ ዝብለክ ዘሎ ትእዛዛት እንድሕር ደኣ ፈፂም ኩሉ እቲ ኣብ ቀፃሊ ዘሎ ትኸፍልዮ መስዋእቲ ትሽከምዮ ሓላፍነት ንዕኡ ኸድልው ትዲኺ ሓደ ምልክት ሓቀኛ ኣፍቃሪ ኣይኮነን ከምዚ ክብለክ ዝፀናሕኹ ስለዚ ሓቀኛ ኣፍቃሪ እንድሕር ደኣ ዘይኮይኑ እዚ ወዲ ክኸይድ እንድሕር ደልዩ ምኻደ ይተርፎን ስለዚ መጀመርያ ዕላማ ከሳኽዒ ተረዳዲእኹም ግዜ ኩነታት ርኢኹም ንሱ ስራሕ ኣብ ዘለዎ ንስኺ ዕላማኻ ብዘሳኽዓኽሉ ክልተ እግርኩም ጠጠው ኣብ ዝበልኩምሉ ተረዳዲእኹም እዩ ሓደ ሓቀኛ ፍቕሪ ክብሪ ኣለዎ ምርድዳእ ኣለዎ ብናይ ክልተኻ ዝውሰን እምበር ብናይ ሓደ ጥራሕ ኣገዲዱ ዝውሰን ውሳነ ምልክት ሓቀኛ ፍቕሪ ኣይኮነን ስለዚ ሓደ ክርዳእልክ ኣለዎ ዕላማኻ ተሳኽዐለኪ ብክልተ እግር ጠጠው ክትብለኪ ኣብ ዘየጣዓሰኪ ቦታን ደረጃን ክትኮንለኪ መጀመርያ ስለዚ ክፅበየክ ተኾይኑ ክፅበየክ ከም ዘለዎ ኩሉ ነገር ክትሽከምዮ ዝግበአክ ሓላፍነት ንሱኸ ንዕኡ ድልው ድዩ ብኩሉ ነገሩ መዚንኪ ኣረጋጊፂ ካብ መፈራራሕ ዘይኮነ ብምርድዳእ ብኩሉ ነገሩ ምስ ኣረጋገፅክ ዳ እምበር ሕጂሲ ኣይኮነን ድኽጠንስስ ዕላማ ከቋሪፅ ክንዋዕሉ ስራሕ ከቋሪፅ ክንዋዕሉ ሲ ምስኡ ተራኸብሉ ሓሳብ ንዋዕሉ ክትሓስዩ ኣይብልኽን ብዛዕባ ኣብ ስዑዲ ከይተመርዕኻ ከይተመርመርካ ምርኻብ ንዋዕሉ ኣነ ብዙሕ ግዜ ኣይመክርን ኣይፈቅድን ከም ኣነ ዝርድአሉ ግን ኩሉ ሰብ ንናይ ባዕሉ ተሓሳስባ ንናይ ባዕሉ ርድኢት ኣለዎ ነገር ግን ከም ኣነ እንድሕር ደኣ ተሓሲተ እውን ጉድኣቱ ይበዝሕ እየ ዝብል ስለዚ ንኩሉ ነገር ኣብ ግምት እትው እየ ዝብለክ ኸበርቲ ሓፍተይ ሎማዓልቲ ዝነበረትና ፃኒሒት እዚኣ እያ ትመስል